شما دہکانے یا کشار ءِ شعبہ ءَ چہ سیادی دارے و شما کشاری ءِ وام زورگ ءَ گوں وتی کشار و واپار ءَ گیش کنگ لوٹے، گڑا اے تمر شمارا ہاستریں زانت و سرپدی ءَ دنت۔ پاکستان ءِ جہد کنوکیں دہکان کشار گہتریں کھاد، توم و ایشی ءَ ابید کرمانی کشگ ءِ درمان ءَ کارمرز کنگ ءَ گوں شریں کشار و گہتریں پیداوار ءَ زرت کنے۔ بلے اے خرچانی زر وہد ءِ سرا رسگ و ارزانیں کول و رہبندانی سرا رسگ ہاس انت۔ ہمے درگت ءَ اسٹیٹ بینک پاکستان ءَ لہتیں ہاسیں گامگیج زرت انت۔ ہمے سوب ءَ کشاری ءِ وام رسگ ہم مہکم بوت ات۔ کشاری ءِ وامانی دئیگ ءِ واستہ اسٹیٹ بینک آف پاکستان ءِ سیادی داروکیں بینکاں و ادارہانی کساس ءَ مزنیں کساس ءَ گیشی کتگ۔ نوں کشاری ءِ وام سرجمیں ملک ءَ 50 ءَ چہ برز کمرشل، اسلامک، مائیکرو فائنانس بینکاں و ادارہانی تہا 6000 ءَ چہ گیش شاخانی تہا رسگ ءَ انت۔ اسٹیٹ بینک ءِ مزنیں جزم ءَ چہ کشاری ءِ وامانی دئیگ 1350 ارب ءَ چہ ہم گوست ءَ شتگ و پاکستان ءِ کنڈ کنڈ ءَ 35 لکھ ءَ چہ گیش دہکاناں اے وام ءَ چہ نفع زورگ ءَ گوں گہتریں کشت و کشار، گیش کشار و نفع زرتہ۔ اے کشاری ءِ وام کشاری ءَ ابید دلوت ءِ واپار، پولٹری و ماہیگیری ءِ پیمیں دگہ ہم واپاری ءِ گیشی ءِ واستہ کارمرز کنگ بی۔ ایشی ءَ ابید کشاری ءِ مشینری ہم بہا زورگ اے وام ءَ چہ بیت۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ وام ءِ درخواست و ایشی ءِ واتر کنگ ہم ارزانیں وڑا بیت۔ ایشی ءَ ابید بینکاناں اے ہم گوشگ بوتہ، 19 روچانی تہا وام ءِ درخواستانی سرا الم کار بئیگ لوٹیت۔ وام ءِ زورگ ءَ پہ کشاری ءِ پاس بک، سیونگ سرٹیفکیٹ، سور ءِ تلاہاں و شہری میراث ضمانت ءِ حساب ءَ ایر کنائینت کت کناں۔ ابید ایشی ذاتی ضمانت ہم سیکورٹی ءِ واستہ منگ بی۔ وام ءِ درخواستاں المی لوٹوکیں سرپدی و پجار کارڈ ءِ گوما جمع کنگ بیاں۔ اسٹیٹ بینک ءِ گوشگ ءَ گوں وامانی مارک اپ ءِ کساس ہم باز کمو ایر کنگ بوتہ، ہما کہ رواجی و ہستی آڑتی رہبنداں چہ باز کم انت و اے وامانی واتر کنگ ءِ وڑ و رہبند ساپ و پلگار انت۔ ایشی ءَ ابید اسٹیٹ بینک آف پاکستان ءَ SECP ءِ کمک ءَ چہ کشاری ءِ گودام ءِ رسید ءِ وڑ ہم دیما آرتگ۔ ہمے وسیلگ ءَ چہ دہکان وتی کشت ءَ گودام ءَ رکینت کناں و گودام ءِ رسید ءِ سرا ہم وام رسی۔ اے وڑ و رہبند ءِ سوب ءَ دہکان وتی کشت ءَ گہتریں باہی نہاد ءَ مہکم کرت کناں۔ وامانی دئیگ ءِ ہمراہی ءَ سیادی داروکیں بینکانی نیمگ ءَ چہ اے آسراتی ہم دئیگ بوتہ کہ دہکان وتی دلوتانی و کشار ءِ بیمہ اسکیم ءَ چہ وتی واپار ءَ ندیستگیں آفتاں چہ رکینت کناں۔ ایشی ءَ ابید کسانیں دہکان کارانی بیمہ ءِ زراں حکومت پاکستان وت دنت۔ ءِ گیشیں زانت ءِ واستہ شما وتی نزیکیں بینک ءِ نزیکیں شاک ءَ چہ سرپدی زرت کنے۔ ابید ایشی ءَ کشاری ءِ وامانی درگت ءَ ارزشتانی شگل ءَ اسٹیٹ بینک آف پاکستان ءِ ہندی کارگس ءَ ہستیں ڈیولپمنٹ فائنانس ڈویژن ءِ کاربندیں مردماں چہ رابطہ ہم کرت کنے۔ ابید اسٹیٹ بینک آف پاکستان ءِ کنزیومر پروٹیکشن ڈپارٹمنٹ ءَ وتی ارزشتاں نوشتہ کنائینت کنے۔ تعلقداریں کشاری شعبہاں چوشکہ کشت ءِ کاٹ کنگ، دلوت، پولٹری، ماہیگیری و فارم ءِ مشینری ءِ واستہ وام زورگ ءِ درگت ءَ گیشیں زانت و سرپدی زورگ ءِ واستہ و سرپد بئیگ ءِ واستہ زانت ءَ پہ اے سیریز و دومی تمراں ہم بچارے و دلگوش کنے۔ مارا امیت انت کہ شما اے سرپدی ءَ چہ نپع زوران وتی کشار واپار ءَ گہتر کنگ ءَ گوں پاکستان ءِ معاشی کشاری دیمروی ءِ تہا وتی ہاسیں کرد ءَ دات کنے۔